کمی کہ ادا اللہ تبارک و تعالی رحمت نازل بنتے تو مردم ہمینچو شکر بھی کم انت۔ اور علماء کرامانی صحبت، مبارکیں ثنا خوان اور اسلامی شاعر اور مرچی میں موجود ہیں۔ اور ما وتی ہما بانکیں گواران مبارک بادی دیں کہ آیا اللہ تبارک و تعالی رضائے خاطر اور وتی برات، وتی دوستان آئی دعوت کتیں پروگرام جگہ توار کتیں۔ اور یقینی مرچی مردم زر جمع کنن، بارے چی چی پروگرام کنن۔ اور انو میں ہم مردم یہ چنیا سنگن رسولی گوشن کہ سلمان اتکا، اودا چیشاں ما گانا بجانا بوئیں۔ برحال کہ تو نو بسوچ کہ اودا اللہ رحمت رچا، اگاں ادا اللہ رحمت رچا۔ و باید ہمیشہ کہ اے مردمان کہ توار پر جاتے کہ باید کہ ادا جاگہ مہ بوتیں۔ بلے اودا کہ ناچ گانے انت تو خدا قسمی برو اودا جاگہ نہیں، بلے ادے مردم لنکو کے سر حساب بنتے۔ تو باید ہمیشہ کہ ادا اللہ تعریف بھی، ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا وزبت مانگ بیتے، ادا علماء کرام بیان کنا، ادا اللہ رحمت نازل بان۔ فرمانے بابرکتی پروگرام کے ختم بھی روگا چی ساری واجہ دوستو اللہ تبارک و تعالی یک فرشتے ندا کن، برو اللہ تبارک و تعالی شما دوستیں گنو نیکیں تو پتہ۔ اودا چی بھی اللہ لعنت نازل کن۔ چچو واجہ برای چی نقصان۔ تو ما یک دستبندی وتی مات گوارانی ہما کی خاص کر۔ میں برات و نشتگاں ایوا، برال کے گوشگ بھی نہ لوٹاں۔ اور منی استاد، منی سب قابل احترام نشتگاں۔ اور ایشاں چی ما امر سبق گرگاں۔ برال کے ما وتی بانکی گواراں یہ گوشگ لوٹی کہ چو مبی کہ سوگانی سرا ما یک بلائیں نالی و بلائیں مردکوئی دیمائیں کڑو، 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 تو ای پیمکانی باز نقصانی۔ تو ای کڑو، کڑو باید بند بان اور اللہ نیمگا مردم متوجہ بھی بیتے اور ما یقین کن کہ مارا گوش داراں اور میں واجہ کے چہ گوادرا چہ اتکا مولانا محمد امید باقری صاحب، تو آئی واسطہ منی بانکی گوارا ای پروگرام چونیا حقیقت ایشی کہ برجم داشتا۔ تو باز گپ نہ جن کہ وہد ہم شتا اور پدا انشاءاللہ ما وتی پروگرام ءَ دیما بریں۔ تلاوت واسطہ ما حاکم بہار جان ءَ را توار پر جن کہ اللہ تبارک و تعالی پاکیں کلام ءَ تلاوت کنیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة. ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظامه؟ بلى قادرين على أن نسوي، بل يريد ليفجر أمامه. صدق الله العظيم. ماشاءاللہ۔ ایش ات واجہ عاقل بہار صاحب۔ نوں ما دیمترا وتی کسان سالیں برات واجہ بابو ظاہر صاحب ءَ توار پر جیں کہ آ بیت وزبتے یا ساڑائی بوانیت۔ واجہ بابو ظاہر صاحب۔ بسم الله. پل درودانا، در درودانا، واجہ ناما گرائے ستال درودانا، واجہ ناما گرائے ستال درودانا۔ ماہ تئی گنبد نوراں چہ اثر زرتا، سینہ تئی کوثر آپا گوں نبی ششتا۔ شان تئی زانا آ کہ قرآن وانا، زانا ترا رحمت انبار درودانا، زانا ترا رحمت انبار درودانا۔ پل تئی وشبو احرات خدا دا، کوئل ہو احرات خدا دا۔ پل رسیت وشبو، مرگ رسیت بو کو، جلوہ و زیبائی و سنگار درودانا، جلوہ و زیبائی و سنگار درودانا۔ عشق تئی زوراں دار دلا واجہ، چار تئی عشقا چار دلا واجہ۔ عشق تئی زوراں دار دلا واجہ، چار تئی عشقا چار دلا واجہ۔ پلیا ویسا چو مارا بکاں اللہ، پلیا ویسا چو مارا بکاں اللہ۔ شہدہ میں واجہ ہر یار درودانا، شہدہ میں واجہ ہر یار درودانا۔ سنگ زبان پر کاں دست اشارہ تئی، ماہ نشان پر کاں دست اشارہ تئی۔ سنگ زبان پر کاں دست اشارہ تئی، ماہ نشان پر کاں دست اشارہ تئی۔ پشتا نبی آرتا روچ تئی شانا، تہ بہو ارنی تب بازار درودانا، تہ بہو ارنی تب بازار درودانا۔ پل درودانا، دار درودانا، واجہ ناما گرائے ستال درودانا، واجہ ناما گرائے ستال درودانا۔ ماشاءاللہ، ارشاد بابو ظاہر صاحب باز وش وانگا ات او پنڈال تہ، یعنی مئے دیوان تہ نشتگیں برات، او باید ہمیشی کہ سبحان اللہ بکشیں۔ پرچا کہ یک سبحان اللہ یہ گوشگا واجہ موجود ہیں، فرمانا جنت توکا یک درچکی اللہ تبارک و تعالی بودینیت۔ فرمانا جنت ءِ توکا اللہ تبارک و تعالی انچیں درچکی رودینی کہ آئی ءِ ساہگا 100 سال عربی نسل ءِ، واجہ فرمائنا جنتی گوڑے بتچیتی، آئی ءِ ساہگ ختم نہ بیتی۔ تو درست سبحان اللہ گوشے نا؟ تو ماشاءاللہ، سبحان اللہ، کم سے کم ایشی گوشگا چہ ما شمارا فائدہ باز رسی۔ درست کوشش کنے نا؟ تو ہمیں ٹائما من دیمترا باز جوانیں، باز وشیں وتی سناپانی توار پہ واجہ جلیل احمد صاحب آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیمار سپاداں، نیزگار متاداں، بیمار سپاداں، نیزگار متاداں۔ آ جمبر آروکیں، آرام تسنزوکیں۔ آ جمبر آروکیں، آرام تسنزوکیں۔ تو لوٹ ترا داں، من لوٹ منا داں۔ بیمار سپاداں، نیزگار متاداں۔ جنگل گوں گیاباناں، دریا گوں تیاباناں۔ جنگل گوں گیاباناں، دریا گوں تیاباناں۔ بیال نباں اللہ، تئی ذکر و تئی یاداں۔ بیمار سپاداں، نیزگار۔